منابع طبیعی ما چیزایی گوشیں کہ اللہ پاکا وت خلق کتگاں، وت اللہ پاکا اڑ کتگاں، زمین، گیاہان، خاکیں، آپیں، جانوران، نفتیں، فلزات، آہن، اشاں ما گوشیں چی؟ منابع طبیعی۔ منابع طبیعی ہاں، بگوش بنیامین، منابع طبیعی چی ہاں؟ نفت۔ نفت، آفرین، دگہ؟ یخ۔ یخ، دگہ؟ گیاہ۔ گیاہان، آفرین، دگہ؟ آہن۔ آہن۔ جانوران۔ اجازہ مرادو؟ پیری تو مدام لیٹ ہے، کجا ہے؟ من میار چی؟ میار شما ہے کہ انگا من نیاتکو، شما زنگ کلاسا جنے۔ تو پرچہ چوشے؟ من چطور ہوں؟ من شر ہوں، چطور ہوں؟ تو سک شر ہے۔ نی برو بنند۔ آقا مرادو، من پشتا ننندو، گرمے۔ دیما تو بنندے، پشتا نگنداں۔ زانو چی فلمے چالو ہے کہ پشتا بگنداں؟ برو جا گنداں۔ پشتا نگنداں۔ شر زار مگے۔ 26 سال یکیں کلاس ءَ یک گڑی لے بے۔ ہچ نزانہ، الف بے و نزانہ۔ علوم تمرین لکھتگا شما؟ درست لکھتگا؟ درو دفتر کشے۔ درو دفتر کشے۔ اے وت دفتر کجا؟ درو دفتر دیما کنے چار دیما۔ بنیامین دفتر پچ کا۔ سجاد دفتر پچ کا۔ تمرین چاروں۔ علوم گئے۔ آقا اجازہ؟ بگوش۔ اگہ کسی ءَ کارے نکتا، شما مپتا تنبیہ کنے؟ نہ وای، مپتا زانے گنوکے ما تنبیہ بکنے؟ گڑا ما تمرین نلکتگاں، ما ہچ نکتا۔ بیا دگوش۔ چہ بیاروں گوں؟ بیار ایوکی پاو۔ شارے پیری، ما ترا چطور بکنیں؟ تو راہ یہ درگیج۔ آقا مدیر، راہ ہمشہ منا چو وانگا دک کنے، من کدگے نہ یکے جایا اوشتات، منا دک کنے من راہوں۔ ما تئی پتگی مجبوریں۔ نی درسا جواب دے۔ ما؟ او تو۔ شر جوست کن۔ زلزلہ چہ ٹیما گیشتر کئیت انت؟ یہ و واشیں مدیر، زمستان ءَ گیشتر کئیت انت۔ پکو، تو چطور زان؟ نی توضیح بدے، زمستان ءَ زلزلہ چی واسطہ گیشتر بی؟ ہمے واسطہ کہ زمستان ءَ برف بی، اور بی، زمین ءَ گوار کا لرزینگا لگی زلزلہ بی۔ چی؟ ہاں۔ تو تنبیہ ئے۔ زکے فارسی درسا در رندا بلک۔ زکے درس کجام بیتا؟ در فارسی ءَ زکے درسا تو نزانے، واب بیتگے؟ نزانو کجام بیتا۔ کتاب فارسی درس۔ چونتم درسا؟ درس دوم۔ درس آخر درس، درس چند؟ چونتم درس ہیں؟ عبدال درس ہیں۔ چشم‌های آسمان۔ آخر درس، عبدال درس ہیں۔ چہ بلک در انداز۔ بلایی وا۔ انی برو لکھ کنی۔ برو انی لکھی۔ زلزلہ چطور به وجود کئیت انت؟ دانش آموز، زلزلہ چطور کئی بی؟ زمستان۔ زمستان بی؟ چطور کئی بی؟ آقا اجازہ، کیا مداد گو؟ من مدادی دے۔ من مداد گون نی۔ ترا مداد گون نی؟ چطور تو وانگا کائے؟ من مدادی گون، بری کجا کا ہمیں رایا۔ مادرم رخت خواب من و برادرم را روی پشت بام۔ استاد تو ہچ مگو، من بگڑوں نا، تو ہچ مگو نا، درس مدے، من شو لکھوں، تو چو گوشے من بگڑوں۔ من درس مدیو کہ تو بگڑے، چو من روزگار رو، چطور چکا درس بدیوں من؟ از تماشای آسمان پرستاره لذت می‌برم. معمولاً آسمان صاف است و ستاره‌ها با درخشش زیبایی آن را آراسته‌اند. اجازه، ما لکے۔ بیاری۔ یہ دوبارہ لکھتگاں تو۔ اے دوبارہ؟ زانے چی ہے استاد؟ منی ریاضی ضعیف ہے، من نزاناں 10 چیچکاں۔ اے خدا، تو من صبرے بدے۔ آمین۔ بہ درستیں مسلماناں ہور۔ اے زنگا وا بیائے، دائم بیائے۔ بیائے، بیائے۔ برو، برو۔ برو۔ بیائے، بیائے۔ ادا من نوشہ مدیروں، وت پیما شاگرداں زیریت، رو تعطیل کن۔ ہر ٹائما دل لوٹیوں، کئے دل نہ لوٹیوں، نئے۔ مدرسہ وتی پیما کتا۔ پیری تو زانے ترا چنت سال تو وانگا ئے؟ من پہ دا منا یاد ما وانگا ہوں۔ پر تو دنیگا کلاس سیا وانگا ئے؟ مراد اش کہ مردم بوانی، کلاس سئی بی شر، کلاس اولی بی شر۔ مقصد وانگیں۔ مراد کا چار، تئی ہوریگا وانگ شروع کو، انی تی مدیر ہے۔ من پہ شوگرے مرادو میں مدیر بی، پیسرگے مدیر من کشتا پہ جنگ۔ تو چہ شہرتی ءَ مرتے نشترا۔ آ شو مدیر بی، تو دنیگا ما کلاس سیا وانگا ئے۔ گڑا ما چطور کنوں من پہ؟ منا کس مدرک نہ داں۔ منا مدرک بدیاں من زیرونے۔ تو وان ترا مدرک دے، مفتا و کس ترا مدرک نہ داں۔ وانگ و ہمیشہ من 25 سال وانگا ہوں، دگہ چطور بوانوں؟ برات وانگا، ما پہ زور ترا کلاس سیا در رسینتا، تو دیما ٹک نہ کنے وقتا وار۔ اشتاپ چیا کنئے؟ رویں کم کم ما۔ ہاک روے دیما۔ اے منا کہ یک پیما اے مدیر و آ رئیس منت وارا کہ ترا در مکناں۔ ترا دیریں درے کتگا۔ تئی غلطی ہمیشہ منی پہ۔ منی غلطی چی ہے با؟ بچا منی پہ، تئی 25 سالاں را داتی من کاریا، انی دیری مارا زر مچا۔ تو کار چی زانے؟ ما بغیر چہ وانگا درستیں کاراں زانوں۔ تو تگاری کشے؟ تگاری چی؟ ما زمبلو کشوں۔ میار منی وتیگیں۔ بلے پیری گنگا تو موانے دا جائے مرسے۔ چو ترا ما ویل نہ کناں۔ من دل لوٹی تو ہچ مراد کہ وڑا روچے کاری سرا ببئے۔ کار و ما ہمے مرچی ہوں کنوں، بلے تو نہ ایلے، تو من بل مرو استاد وشدلا گوشو، بلے من وتی گورا داریت۔ ما ترا گوشاں برو چیڈا کن۔ گڑا من پہ کار و ہمیشہ۔ من گوشاں تو دولتی کاری سرا ببئے۔ او گندے سک شر من وزیری کتینے۔ تو بوان، ترا وزیری ہوں کنے۔ وانگا من پہ من وانوں، بلے وانگ خرچ سک بازیں، ترا و زر نینے۔ ہرچ ہرجی بی منی دیاں، تو بس بوان۔ بس شر من پہ مرچی و جمعہ تعطیل ہیں، باندا پدا را وانگا۔ تو عثمان زر بدر و مدادی دفتری زیری منی واسطہ۔ تو پدا وتی مداد دفتر گار کتگ؟ نہ دزنت نہ، اودا چکل کے دزن کیسگا دگہ کسی نا نہ دزن، تئی نا دزن۔ ما برے واب کپوں دزنت۔ تو عجب ہے۔ ابوبکر بکران بهشت۔ غائب۔ عطاءاللہ بیتا۔ حاضر۔ عطاءاللہ بینائی۔ بیتا۔ بنیامین بینا۔ غائب۔ بنیامین ربطاش زیادی۔ عرفان ایزدشناس۔ حاضر۔ معاذ آسکانی۔ محمد عمر کیازئی۔ عامر پرند بلوچ۔ پیری۔ پیری ہمدے؟ پیری؟ ہاں، ہاں۔ تو واب ہے؟ آؤ۔ ہاں استاد، چیا؟ تو واب ہے، میں سوگین درس دے گا، حاضر غائبی آئے۔ حاضر۔ تو نوکی واب پاوتے؟ ہاں۔ پیری تر چونے؟ تو نہ ہر پہ وانے، نہ لکھگے زانے، نہ وتی سبق کا شری سرا یاد کنے۔ یہ وانگ فائدہ چی ہے؟ آدینکا چارے، وتا گندے، کتاب وان، دنیا گندے۔ اچھا، مکتب دا زیکا یکے کلاس وانتا، پدا عمرہ و ما چتا مستروں۔ نی تو چما پما در میا۔ تو اے مدرسہ نام بدنام کتا۔ در وانگ انچوش انت، ترا نی زور چہ اے مدرسہ در کناں۔ انچکیں کلاس تہ ہچ جاگہ نیست انت۔ ما وش من در بکناں، بل من پہ راضیگ نبی۔ شر، ترا سبق یاد انت؟ اچھا چی یاد نہ انت؟ درو کتاب ریاضیات کن در کرے۔ پیری سبق تر یاد انت؟ آؤ۔ بیا، ادا تر جو کنو سبق کو۔ دو دو ور کنئے چنچک بی؟ ایشی ءَ کلاس اولی زان۔ بلے تو نزانئے۔ من زانوں نی۔ نزانئے، بگوشے۔ دو ءَ پدا دو ور بکنئے۔ دو ءَ دو ور کن۔ گڑا دو ءَ دو ور بکنئے۔ اے شریں، اگاں ما دو ءَ دو ور مکنیں، زانو چی بی؟ قیامت بی؟ بلے جدا جدا آیا نا۔ چی واسطہ؟ انچو نا، مرد گوشی یہ دو آں، آ دو آں، حساب گیشتر۔ گڑا ور کنگا چی بی؟ ور کنگا انچو حساب بجا کیا تامبل کا انچو کے حساب۔ زانا ہمینچو حساب لوٹی؟ آ حساب نہ لوٹی۔ انی مردم گیشی وقت کجے کہ مفتی حساب بجن۔ اش باطلا بشے، تو نزانے دو گو دوا چون تو بی۔ بلے نزانم، بلے من تامبل نکا وسریں حساب۔ تو آک زانے۔ شری مرادو، تو چطور وان، چطور کوٹے آتکے مئے مدیر بیتا ہے۔ بس بے ادب، ما تی مدیر ہوں، تو ناما گرے؟ زانو چی بی؟ عمرہ ما چاتا ماستر، پدا ما تو ہم کلاس بیتگے، تو ہمشے شتا دیما، ما کمو ماتال بیتوں۔ تو گون من پیما دیما روے، تر مدرک دیاں۔ دے ساک شر من مدرک بداتے۔ شر برو برند بودا، درس گوش کن۔ چھٹی نہیں؟ انا چھٹی نہیں۔ آؤ، آؤ۔ تو وانگے؟ آؤ، دگہ ٹائم پر نہیں۔ تو چھٹی کانا؟ نمے دادی کا وقتا۔ میں کہ راہ جو نی کلاس اولی کاری، آئی اگا کاری تے آ زان درسا، بلے توی نزانے۔ برو بیار کلاس اولا۔ کلاس اول بلکہ بیکاریں، تامبل کا حساب، مارا کجا انچو تامبل، آ گوانڈو ہیں تامبل بازیں، مارا انچو تامبل نہیں، آقا مدیر۔ جابر، دو دو پر کرے چنچک بی؟ چار۔ سیا سیا پر کرے چنچک بی؟ شش۔ چارا چار پر کرے چنچک بی؟ ہشت۔ پنچا پنچ پر کرے چنچک بی؟ 10۔ یہ دروگ بندی چونے وسر 10، 8، 5، 4۔ یہ کہ چونے وسر گوشانے۔ یہ زانگے نہیں، توے نہ زانے۔ تو شو کہ شے غلط ہے۔ جابر برو کلاسا۔ کتابا پچ کنے، درساں دلگوش کنے۔ استاد، شے کتاب گون نی؟ عامر، تی کتاب کجے عامر؟ پیری تئی کتاب کجے؟ منی نزانوں۔ من لوگا چارے ندی۔ بلے من تو گوش نی پسئی داتا۔ بیا ور بے وانے، ور بے وانے۔ تو درس۔ تو وت کتاب گار کتا، تو دگہ چوکاں گوشے کتاب تئی گار ہے، یہ کتاب تئی نہیں، دگران کتاب تو برتا پرچی؟ نہ، ما گو کہ منی گے۔ جمع، اولا جمع درس دیو، پدا رہے تفریق بنا، پدا ضربا۔ دو دو پر کرے چنچک بی؟ چار۔ سیا سر پر کرے چنچک بی؟ شش۔ چار چار پر کرے؟ ہشت۔ پنچ پنچ پر کرے چنچک؟ 10۔ ششا شش پر کرے چنچک بی؟ 12۔ ہپتا ہپت پر کرے چنچک بی؟ 14۔ پیری تا جواب نہ دے گائے، ہچ نہ گوش گائے۔ ہمشی یہ جواب دے گو، انچو جواب چی کنے؟ ہمشی یہ گوشگا آنا۔ پیری، تو شہر نہ بے۔ زنگ ہلاس، زنگ تفریح۔ دادی ہے، آپ برے، پد بے کلاس۔ سلامت دیم بدیے۔ اللہ۔ اچھا پیری، اے چہ حالی ما اشکنگا آں؟ تو زانو چہ حالے اشکتا من پہ؟ ما اشکتا مرچا تو عاشقی کنگا ئے۔ من تو چہ، تو بے برے آپے ور، آپے ور۔ تو منا سرد کنے۔ آپے ور۔ تو آپا ور، آپا ور۔ من پہ تو گوشنی من ماتا لوگ کشاؤں مگوزوں۔ وای۔ انا، اودا تی کار چی ایں شرے؟ تئی یار چی شی من پہ، من درستیں عمرہ نندو کلاس سیا بوانو۔ کس درستیں عمرہ یک کلاسیا نہ وانی، نی دیمترا برو۔ گڑا برو مراد کا بگو من کلاس 4 آ کن۔ سیانی بس ایں، سئے گوں من نبی۔ منی سر اصلا سیا پر نبی۔ او تو باتے، 4 وانگا گرانتریں۔ من پہ منا کاری گوئی گرانی آنی، ما بس لوٹو 4 حق ورگ مبی۔ چطور؟ انچو نا، من انچو سالا سئے وانتا، تو منا بل کم 4 اوں وانے 2-3 سالا نا۔ مراد و دلمانگی تر در بکن، تو غیر قانونی وانگا ئے۔ یکے کہ 7 سالا دیمترا شت مکن، آئی چون کناں؟ سرئی جناں؟ تو مدیر، مدرسہ، مات و پت، تو درو بدنام کتگ۔ ما وت زانو کجا وشنامو، بلے تو منا بدنام کتگ۔ منی گوما اصلا وانگ نبی۔ بلے منی دل لوٹی کہ تو وانندہ ای بہ بے۔ من پہ درستیں واہگ سرجم نباں۔ تو اگاں بوان ئے، مئے درستیں واہگ سرجم باں۔ من پہ منی سر اصلا پر نبی اے وانگا، من چتو بوانوں؟ تو دلا پہ وانگا دئے، چی سر پر بی۔ بابا، ما وتی جہد کتا، ما ہر چی کتا نبی۔ یائے؟ من ترا پہ زور وانیناں۔ تئی زور ڈاکی کہ تو منی پت ئے، بلے من نونکے نہ اوں، نی جوان اوں، من ہزاراں امید ء، منی دل سیر لوٹی۔ تو تاں موان ء جاہے مرسئے، چو سیرائے کی بی۔ تو گندے منا سیر بدیئے، من وعدہ کنوں یکیں سال توکا تئی واسطہ نماسگے بیاروں۔ تو ہمائی ء وانین ء جلدی تئی وتی مدرکا گری۔ تئی واہگ گوں پورا ء باں۔ انی مپت ء تو وتی گوں منی وعدہ برباد کنگا ئے۔ تئی شور سلاہانی ضرورت نہ انت۔ دگہ پہ گندے من اشکو تو عاشقی کتا، تئی پوستا بکشاں۔ اناں من پہ تو من داشت نہ کنئے، پرچا کہ انی منی وانگ ٹیم نہ انت، انی عاشقی ٹیم انت۔ تو غلط کتا، تو باید بوانے۔ من پہ، من کلاس سیا نہ وانوں۔ اگاں من چارا کنے من وانوں۔ شریں، مراد کہ من وار من بلی تر چارا با۔ مراد کو اشی ہم بگوش کہ من ہر سال دیما براں بکن، ہر سال۔ تو وت دیما برو، آ ترا چطور با؟ گوں ما نبی۔ من ای ڈول تو چطور وانے؟ تو ما و ہمشی گوشگاں وانگ بس، منی گوں ما نبی، مرو دے کاری کرو تاو نہ لگا ہے۔ تو چی کار کنے؟ بغیر چہ وانگا ہر کاری بی مکنوں۔ عاشقی نہ کنے؟ نہ، من پہ من کارا ببوں، وا عاشقی آنا سنگو۔ دلا پر دیو کارا۔ من ترا برا مزار گیری جا، ہمودا برو کاری سے۔ وانا گوں تو بابا نبی۔ ترا کہ ہنری بی، گڑا شتریں۔ گڑا ما و دیر ہمیں گپا کنگا ہوں، من پہ شر باندارن گیری جا، اے من پہ سبارگ مرچی، ہاں؟ سبارگ نہ زاناں، بلکہ چوکاٹ کتا۔ ہاں، مارا چارو بارے چلا۔ شدی۔ ہاں، برو چار، برو چار۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ الحمدللہ، شکر۔ کار وش ہے نا؟ ہاں، شکر الحمدللہ، ٹوک ٹوک کی دیگه۔ ابا مزار۔ بلے واجہ۔ موشا ما اتکگاں تئی گورا، موشا منی چکا پیریا وتی گورا کارا دار۔ بلی ہنر یادگری۔ ما واجہ پہ کار ندی، بلی کار یادگری۔ شرے ابا، گڑا ما پدا باندا دیم دیاں۔ ہاں، شرے واجہ، شرے دیم they. پیری، تو برو ہفتہ پانا بیار دا۔ ہفتہ؟ آؤ۔ کجا یہ رہے؟ آؤ، تو کا یہ رہے برو۔ پانو وامشاں، یہ ہفتہ پانو کجا میں؟ منا و دو دو ور کنگ تام بول نہ بیتا۔ یہ کجا میں دا ہفتہ حساب بکنو؟ پیری جلدی کا، مطلب کدی رو تا پانو ہی رندو۔ آو انی کایوں۔ دیر مکن، بیا جلدی کن۔ بارے حساب کنو، عبدونی کجام ہے؟ ابرے یہ کرا چے حساب والا کو۔ یک، دو، سئے۔ تو چی کنگو؟ پانا بیار نا۔ یا استاد نرمزار۔ یہ وہ 14 پانا ہی تو آرتا۔ 14 ہی؟ آؤ۔ او من یہ کر حساب تو، حساب رو تو، حساب تو مانی رو کار۔ وہ سار بہتے۔ ارے یہ کر رہا چے حساب کنو۔ یک، دو، سئے، چار۔ یا استاد نرمزار۔ یہ پکڑی تو زن 17 پانا دانے۔ یہ تو یہ کر رہا میں حساب کو ہبدہمی پانا ہم آیا۔ آ کر رہا میں حساب کو ہمیشہ۔ زن حساب کو تو آرت کنے۔ آؤ نا۔ سار باتی پانان سرا شمارے لکھتا۔ چو پانا سرا وہ بازی چیزی لکھتا، میں وانگ نزانو۔ تا زن 17 وانگ نزانے۔ ما اگہ وانگ بزانتی گرو تو وانگ وائل نداتگا۔ تو کہ 17 پانا نزانے، مشکل کار یاد بگرے تو۔ منی حیالا ہوں، من کار یاد گپت نکنوں۔ گڑا چیا منی کہ وتی روزگار تا برتا؟ من چہ پتا مجبور ہوں۔ ما وت تئی پت گوما ہبر کنوں۔ انا، من پت گوما ہبر مکن، تے پدا من راہ دا مرادک کرا وانگا، مرادک کرا کئے را؟ آیا سمجھائینو کہ نہ تئی گوما وانگ بی، نہ مکانیکی بی۔ ما سرپدوں کہ تئی ہم کلاسی درو مدیر و ڈاکٹر و مہندساں، تئی گوں مکانیکی نبی، ترا بل دگہ کاری پرمائینی۔ او دگہ کار شر ایں۔ منی گوں مکانیکی بلے نبی، نہ وانگ بی، منا دگہ کاری بپرمائی۔ ما کنوں۔ ما برو، برو لوگا۔ تا برو لوگا، تا برو، تا 17 پانا دگہ ندانا، تا برو لوگا۔ بیا ایشی زیر۔ کڑی آرتگی، 17 جا گیا۔ استاد مدار، پیری چطور ایں؟ ما اے وقت تئی ولا کار ایں۔ انگت چوک پانا ناما نزانتے؟ تو ما اے واسطہ اے دنیگا پانا ناما نزان، گڑا اے ما پدا وانگا نزانتے شترا۔ اے نہ، اے وانگی اے نہیں، ایشی عمر نے ہمدا پہ وانگا واست۔ بلے انگا اے حرپے نزانتے، ایشی بر کاری درگیجی تو واسطہ۔ ایشی گو ما نہ وانگ بی، نہ ہنر۔ گڑا تئی حیال ء چہ کار کن؟ چو نزانوں، بلے نزانوں یک کارے کن۔ ہائے، انی بلتی گوائیں، نہ کہ من پہ ایشی دگہ کارے در بگیجاں۔ ایشیا زیتے بار کہ میں اے دردان واشی۔ من نزاناں منی چک پرچیا چوشیں کورپہمے، ہچ یاد نگری۔ وانگا بو ہچ، گیریجا بو ہچ۔ من نزاناں ایشی چطور بکناں۔ ہو ہو، ایشی پدا ریڈیو اڈ کنوک گورا۔ ریڈیو اڈ کنگ یاد گری۔ پرچیا کہ کسانی ایشی ریڈیو شوق سک باز بیتا۔ شاباش، من پہ شاباش کہ تو منا چہ یہ گیریجا کشے، یہ گیریج یا وبالی ہے منی گردنا۔ شر نی ترا پدا ریڈیو اڈ کنوک گورا۔ ریڈیو شوق ترا ہستے نا؟ ریڈیو جنگ شوق من پہ آ، بلے اڈ کنگ شوق منا نی۔ شر گڑا تو اے دنیا ء چہ کار کنے؟ تو زانو من کارا کلے؟ من و تئی گواں آپ بئیگایاں۔ من ترا چتو نئیلاں؟ تو من بل، من وتی وڑا کار کنوں۔ چو تو پاک برباد بہ رو، گڑا پہ شرتے برو بوان۔ چی بوانوں من پہ؟ وانگ ہما بس نیا؟ نی و من وانگ لج کن، وانگ گوما نبی۔ تو پتہ جہدی بکن۔ ابا منی زانو جہد ہرچی بکنو وانگ نبی، وانگ تو وائے کا شموش وانگا۔ چتو نبی؟ ناگمانا پیراں سری شو ونت، انی شپا چکاں درس دئیگیں۔ گڑا ناگمان عقل منا و گون نئے من پہ۔ من نزاناں گڑا تو کجام درد درمانے۔ تو منا بل وتی وڑا، رندا بچار ما چتو دیما رہیں۔ منی حیالا منا چہ رند کس ترا دپی جستے نکن۔ تو وتی شام سبارگا ہم در گپت نکنے۔ تو لائب کنے من پہ۔ تو رندا بچار من یہ ملک سیرتریں مردم نبیتوں۔ مشکل منا نہ لگ۔ گڑا مستر وتی وت ء۔ بلے من ترا یک چیزے گوشوں، گوں من وانگ و کار یاد گرگ نہ بیت، آنگو مستر وت ء۔ منا پیری ء دماں کشت۔ من وانگ ء چہ کشے، من گوں پیری ہنر یاد گری۔ ما آئی ء داں گیری جایا، بلے اے بہتاور ہمے پانہ ء نام نہ دات۔ نی نزاناں چطوری بکناں۔ تو زانئے چی کنئے ناک دلاور؟ منی ہبرا گرئے، ما ترا ہبرے گوشوں۔ من چطور تئی ہبرا نہ گراں؟ تو مئے بازار ء دانا تریں مردمے۔ ناکو، ہر انسان طبیعت جدا ایں۔ یکے وانگا درنگیں، یکے مکانیکیا درنگیں، یکے شریں کشاورزی۔ ہمے پیما ہر کس یک کارے واسطہ اڈ کنگ بیتا۔ منی حیال ءَ پیری باز پہ ورگ وپسگ ءَ اڈ بیتا۔ نہ، من ہم دلجموں پیری یک کارے واسطہ اڈ کنگ بیتا۔ بلے رو پہ ہوا کارے درگیجی۔ چو گنتے رو انچے کارے کاں پاک میں آبرو رو۔ نہ، آپشن چکے نئے، دیمے مدار، ہر کارے کن بلے کن۔ 10 سال اندازیا بلے کار کن۔ اگہ سال ہچ نکو، رندا وڑا فکر کنے۔ منا نلگی پیری شر۔ انشاءاللہ شر بی۔ اللہ پاک ہر انسان یا یک استعداد داتا۔ گڈن گرانڈ با۔ تئی خبر گران، بعد چی بی؟ انچو سال شی حراب بیتا، اے یکیں سالو سر ہمایا۔ او انشاءاللہ اے بجن تو در پہ انشاءاللہ اے شر۔ پیری، نی ہمشی تئی مہار من تئی دستا داتا۔ نی چوشیں کارے نہ کنے کہ مارا بدنام بکنے۔ وشنام بئے، من تو وشنام بئے۔ نی من ہمشی ترا سالی موہ داتا، نی وترا پیش دار۔ تا مفتا من 25 سال وانیں۔ نی کم از کم 2، 3 سال من کارا فرصت بدے۔ شر، 2 سالا ترا موہیں، ترا فرصتیں، برو وترا پیش دار۔ مہربانی منی پت، مہربانی۔ اللہ بکنت شر بات۔ انشاءاللہ شر بو، انشاءاللہ۔ ہاو ماہتاپ جان، نی منا و ترا کس جدا کت نہ کن۔ منا چہ تئی پت سک ترس۔ مترس، منا پتا 2 سال فرصت داتا، 2 سال سک بازیں، اینچکو من تو سیر کنیں۔ نزاناں، بلے منا سک ترس۔ نہ، نہ، مترس، من تئی ہمراہ اوں، ہاو، مترس۔ مرچاں پیری چی کنگئے؟ ما ہمشے تئی ہبر گے، آئی مہار ویل کو۔ آ آنی گڑا چی کنگئے؟ ما ہچ آئی حالا صحیح نیا۔ ما 2 سال آ وہد داتا۔ 2 سال آ شر نبی، پدا کارانی تئی گورا وانگا۔ مارانی وا اشی وانینگ لج کا۔ تو وانینی، بلکیں شر بی۔ منی حالا تئی چک شر نبی۔ چطور؟ ما اشکتا آ شپ روچ ماتاپ لوگا کپتا۔ نہ، ہیچ تو۔ نزانو ما انچو اشکتا۔ تو پاکا پاک اشی مارا ویل مکن۔ بچا چیرکائی چی کنگئی۔ تئی ناما بدنام مکن شر۔ او، گڑا اشی پدا کا مدرسہ شتریں۔ مدرسہ زانو لیب جاگائیں کہ ہر وہدا تئی دل لوٹی کارے نی آئی مدرسہ دور گواز۔ نی گڑا چطور بکنا؟ منی ہبرا گرئے، ہرچے کن، بلے کن۔ 2 سالا تو مہلت داتا، یہ دوئیں سالا ہم بلے تو مستر وتیں۔ چونکہ تو گوشگائے، اے وہ ہمیں دوئیں روچا منی ناما گوں پرا ہور کن۔ چیرکائی تو آئی سرا بی، آ سرپد مبی تو آئی سرا ہے۔ ما وا حیران کتا کہ چے بکناں آئیا۔ تو ہچ مکن، تو بس آئی سرا بی۔ ہاں پیری، تو مرچاں چے کنگا ئے؟ اے چشکا نشتگاں۔ گوں ما درو ہمے مان پہ سرپدوں۔ تو چیا سرپد ئے؟ مرچاں تو عاشقی کنگا ئے۔ عاشقی و ہر کس کن۔ کمبخت، وتی پیریں پت نام بدنام مکن۔ عاشقی ءَ کسی نام بدنام نہ بی۔ ترا بھروسہ نی۔ نہ، ما چشیں احمقے نہ اوں کہ وتی پیریں پت ناما بدنام بکنوں۔ ما دانائیں مردمے اوں۔ برو پہ وت کارے درگیج۔ ہمشہ درگیجگا اوں نا۔ ماتاپ کرا کار نی، برو دگہ جاہے کار درگیج۔ آ کارا ترا کار نی، رندا ترا معلوم بی کہ من چی کنگا اوں۔ تئی کارا مئے سر پر نبی، مئے کاراں تئی سر۔ گڑا ہمشہ حساب برابر ایں نا۔ نی ہچ مگو، برو ماشین کلنڈ ملنڈے اڈ کن۔ تاں کار دیمی نے۔ کاری شما رم۔ من پہ تو پریشان ئے۔ ہاں؟ تو منا پریشان کتا۔ ما ترا چتو پریشان کتا؟ تو مرچاں چی کنگا ئے؟ انی منا جست مکن، رندا تو وا سرپد بئے۔ تو اگاں سلیں کارے ہوں بکنے، من ترا جست مکناں؟ آؤ، انی ہچ جست مکن۔ تو منا 2 سال ٹیم داتا، یہ دوئیں سالا ما ہر کارے بکنوں، تو ہچ مگو، اصلا جست مکن۔ چو تو گنتے منی ناما بدنام کنے، رندا و ہچ نبی۔ من ترا وشنام کنوں۔ انچو کنوں کہ ہر جا تئی نام بہ بی۔ منا نہ لگی۔ باور کن منی پت، تو رندا بچار چتو مردم ترا احترام دیاں۔ ما احترام نہ لوٹاں، بے عزت بباں شریں۔ مرد تو چطورے ہبر کنے بابا، تو وشنام بئے۔ شر تو ہرو ماتاپ میتگ چی کنے؟ ماتاپ مردمی دیے و نئے۔ تو زانا نزانے کہ مردم ہبر اڈ کناں؟ من پہ مردماں بل، مردم ہر وڑا ہبر اڈ کناں۔ تو بس دیما بچا چی بی۔ نزاناں، منا سک ترس۔ ترسا و علاج نی، بلے تو متروس، منی سرا بھروسہ کن۔ تو مہتاپ گورا باز روا مکن۔ چاریں باریں چی بی۔ من 2 سال صبر نہ کناں؟ نہ، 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 ترا صبر کنگ لوٹی، پرچا کہ تو 2 سال من فرصت داتا، یہ دوئیں سالاں بچکائی نی، تو بس بچار چی بی۔ نی تو لبز داتا، نی صبر نہ کنوں، ایشاں بیل۔ او۔ ماتا، تو منا گپتے سک شر۔ بچار اے گونڈو سرپرستی لوٹی، چلکینی سرپرستی لوٹی۔ تئی مہربانی، بلے تئی پت گڈا راضیگ بی؟ من پتا بیل، آئی سر پر نبی۔ تو گڈا پت بے اجازت سیر کنے؟ تو کہ منا گرے و من سیر کنوں، پرچا سیر نہ کنوں؟ ترا زر ہست انت؟ او، مسئلہ ہمیں زر ء گندے۔ گڈا۔ زر مسئلہ تو اڈ کن، سیرے گا ما۔ اے چطور؟ انچو نا، تو زر بدے ما سیر کنیں۔ گڈا رندا چطور کنیں؟ جن مرد بیں دگہ چطور کنیں؟ ایشی مطلب ایش انت کہ درست عمرا من زر در گیجانو ترا لاپا بدیاں۔ چرے دگہ کارے کنیں۔ چہ کارے؟ یا پرے سیر نہ کنیں۔ تو من سرمایہ بدے، من کاری بندوں، رندا سیر کنیں۔ تو چہ کار زانے گنتر منی زراں گار کنے؟ تئی زر نہ رواں، تو بچار من تئی زراں چتو کار بندوں، زر کجا رواں؟ تو چنچو زر لوٹے؟ بچار ماتا، بنمال ہرچنت گیشتر بی شتریں، بل تو وتی اندازہ بدے، تو ہرچی دات کنے۔ بلے من وتی زران دمان لوٹاں۔ داں 6 ماہ ملوٹے۔ 6 ماہ رند منی زراں دیئے؟ او، داں اینچکا من مزنیں بنمالے جمع کنوں، تو بس رندا بچار۔ بلے 6 ماہ بس وتی زراں ملوٹ۔ شر، من ترا زر دیاں، بلے وتی آدگہ وعدہ مشموش۔ وعدہ؟ ہے، من اول لج کن۔ آہاں، سیر باروا گوشے۔ آئی بے میار ہے۔ ما وا وت پتا راضی کنوں۔ تی گونڈو چچو آپ وا وا۔ تو چچو آپ ورے گونڈو؟ ہاں؟ آوا۔ نہ، نہ۔ بیائے گونڈواں چنواں، شوقی چنواں۔ واشتام، واشبو۔ اوہو، دپا آپ با، بیائے۔ بیائے ملکی دوگاں شوقی۔ دوگ 15,000، بیائے، بیائے ملکیاں۔ بیائے، بیائے، چنو گلاسے پانچ، بیائے، بیائے زیرے۔ بیائے، بیائے۔ بچا پیری تو چی کنگا ئے؟ ما چنو با کنگا اوں۔ بیا بچا چونی شوقی چنے، بیا کمکی زیر وار۔ یہ چی کار؟ یہ کارا گوشا تجارت، سودائی، بیپاری، تو وزانو نزانے؟ اے کارا تی چہ کارے شر بی؟ مردم کارا انچو شروع کن۔ تجارتا برکت ما من پہ۔ براتے گو تجارتا۔ تجارتا ہچبر اکیر مزان من پہ۔ تو منا 2 سال فرصت داتا، یہ دوئیں سالاں ہچ مگوش۔ من دلجماں کہ تئی اے دوئیں سال پہ مپت رواں۔ دئے منا دوگے براں سبارگا۔ برے یکچالے کن۔ بیا اے چنواں شوقی۔ ناکو تو چنا ور، ہر رو انچو اشکا نندئے۔ ور نا، تو ہر رو انچو نشتگئے۔ ہاں پیری، ترا گڑا اے کارا چیزکے رسگ ء؟ ہاو، بد نہ۔ بچار، منی بنمال ء گار نہ کنے۔ تو من 6 ماہ وقت داتگ، بلے ششیں ماہ پورا باں۔ بلے، 6 ماہ کہ پورا بیت، من یک روچ ہم صبر نہ کناں۔ قسمت، بل تو یک برے ہچ مگوش۔ منی دل یک پیما وتی زرانی واسطہ پریشان انت۔ ما تئی سرا زنگے جنیں کہ مہر و محبت ہبرے کنیں۔ گئے ہمے وتی زران نام گرگا مردم طبیعت ہراب کنئے۔ منی ہیالا تئی گوما مہر و محبت نبیت، پرچا کہ ترا زر نی، یک پیما منی منوارئے۔ پکو، منا زر بی بی نی مہر محبت بی؟ ہو نا، بے زریں محبت چہ درد وا۔ خیر شر ایں، ما 6 ماہ رند تئی زراں دیوں، رند وتی مستر وتئے۔ زر والا یہ درگیجئے، بے زر یہ درگیجئے، مہر محبت والا یہ درگیجئے، رند وتی مستر وتئے۔ زر والایاں آیگی بیتن دیری آتکگتن۔ درو تئی پیمیں بے زر انت کہ کاین۔ او بلکہ چماں بہترن، منا و ہیچ نی۔ شما اشکتگ کہ من ء بازیں مالے رستہ، چمیکا کائے، بلے من شمارا گشاں، من چہ وتی مالا شمارا کرانی ندیاں۔ شر کنئے، شر کنئے۔ من وتی زراں نہ لوٹاں۔ بلوٹئے، بلوٹئے، بلے 6 ماہ ء رند، انی نہ۔ وشیں، وشیں، تو مئے طبیعت ء را وشیں۔ یہ ما انچو گپے کنی را وتی زراں، نہ ایلی ما یہ زرکاں کاری ببندے۔ بوری چنچو؟ بوری چنچو؟ بوری 5000۔ 5000۔ من زیرو تو گینیچ۔ من گینیچ مانا، گینیچ کار منا نہیں۔ چه مشتری آتا؟ بازار دی؟ بازار تو کجا ششتا؟ اور آپ کے تو ششتا؟ گینیچ بل چوشی وقت چوشی۔ 5000۔ تو وروکی نے برو، برو میں بین چوکل کی تیری 2000، 1000۔ انی روبنے 450۔ دکان روبنے چکے۔ بیائے شوقی چنے، بیائے، بیائے، دپے چنے دورا، شوقی چنے، تو چنے لوٹے، چچکے۔ پانچے۔ شوقی چنے، اچو دپے چنے دورا۔ بیائے، چنا، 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 گینی چو ورے واچے۔ چنا، چنا۔ دایے۔ 10000۔ گوش دگری مان کنوں۔ یہ تئی گانا، شوقی، شوقی چنے نرمی جب تو کا برا۔ بیائے، بیائے، تو مازیر نا۔ دو تو دا برو، وہ تو من دار دو تو، ما بری شو برو۔ بہت من کر رہا، جوگا نہیں گئے۔ جوگا من، وہ سو یہ من دار دو تو ورے، ورے۔ یاد تو ان کی چاپ کو پور کنا۔ مگی نیچ ناوا کنا، مگی نیچ ورے ڈونک ما۔ ڈونک ناوا۔ من یار تو چوکر کے زیری۔ چوک نہیں ہے۔ من کاروں۔ من تو نیشتہ کو۔ نیشتہ کو منی کا موار نا۔ من کئی کو برو۔ او زاہد مولا وار۔ زاہد کون کو نہیں۔ ہلو۔ مارتا جلدی شمارے کارٹے دیم they تی زراں جنو۔ چطو انگت و 6 ماہ ہفتگے ہستے؟ نہ، نہ، زیرے کہ تو سک حساب داشتہ، وتی زراں زیر۔ اگن ترا زر گرزن زیرے، بلے پدا من جلدی بدیے۔ نہ، نہ، منا گرز نیاں۔ اے وعدہ و تو وپا کت، بلے آ دومی وعدہ کدی وپا کنے؟ آ من الا وپا نبی۔ چطو وپا نبی؟ آ زر لوٹی، زر و منانی۔ گڑا زر درگیج۔ من الا منا زر نبی، مفتا منی انتظارا منے، چکا پیر بئے۔ چو مگوش کہ من تئی امیدا نشتگاں۔ بلے من زر امیدا نشتگوں، باری کدی منا زر بی۔ پرواہ نی، من صبر کناں۔ اینچکا تو پیر بئے۔ من پرچا پیر باں؟ تو پیر بئے کہ کارے کنئے، من لوگا نشتگاں۔ شر ما پیر بوں تئی دردا نہ وروں۔ تو پہ بدل بیتے۔ زمانگ بدلی، مردم و بدلاں، ما و بدلیں، درو بدلاں۔ شر، شر، دروگ بندی مکار۔ اوہ، کاتکو کمبرتا چطو جاکن؟ کاتکو کمبرتا۔ تی حق ہمشے، ما انچو کنوں کہ تو منی منوار ببئے ماتا۔ دکری مگوشے کہ زر، زر، زر۔ ترا ما شر کنوں۔ تو وقت کائے من گرے۔ ہاں پیری، تی کار چطور ہیں؟ شکر ہیں۔ شے چنا با کنگا آیاں۔ بلے تئی پتا باور نکا تو شہر ببئے۔ منا باور نکا۔ بلے ما وتی جہدا کنیں۔ گڑا برو دگہ کارے کن۔ تجارت ءَ شتریں کار نی۔ تجارت ءَ برے فائدہ ایں، برے نقصان ایں۔ ہاں، وشیں گپے جت۔ مردم باید مدام وشیں گپ بجن۔ دعا کنوں تو کامیاب ببئے۔ دعا شریں، شمئے دعا و منی کوشش ہور بباں، کامیاب بوں انشاءاللہ۔ چنو نذیر ئے؟ اناں واجہ۔ بیائے، بیائے، شوقی چنواں بیائے، چکلکاں، شوقی چنواں بیائے، بیائے۔ ناکو دلاور، پیری چطور ایں؟ آ ہمشی مہار ویل کتا، وتی وڑا کار ایں ہمشی۔ چہ کار کنگے بری؟ پیسرا دکانانی دپا چنئی باکو، مرچاں کوٹی زرتگی باڑے سرا ہمودا چنا باکا۔ تو بنمال چچو داتا؟ ما بنمال ہچ نہ داتا، نزاناں بنمال چہ کجا آرتا۔ گڑا تے چوک ہمت والا یے۔ آئی قرار ہمشے سالے 4 ماہ سر اتکا، اگاں شر نہ بیت پدا کارانی تئی گورا کارا۔ منی گورا راہی مدے، یہ ہچ میکانیکی یاد نگری۔ ناکو دلاور عجیب ایں، واللہ کہ عجیب ایں۔ چی عجیب ایں؟ زی مشتوں پیری دکان ءَ عجیب ءَ، سک عجیب ءَ۔ ارے پیری عجیب ءَ یا یہ دکان عجیب ءَ؟ دوئیں عجیب تاں۔ آئی قرار سال پش کپتا، اگاں شر نبی پدا کارانی تئی برا۔ ما گوشاں تو پیری دکان ءَ نہ شتگ ئے؟ شر چیا زاناں؟ پیری دکان سک پر ایں۔ گراک سک بازاں، زر گرگا نرسی گوں، شر ترقی کتگی۔ من باور نہ کن۔ تو مرچی برو بچاری۔ من نرواں، منی تب حراب بی۔ نہ ناکو دلاور، تئی چک تجارتا سک بلدیں۔ درستیں گراک وت نیمگا آورتگانتی۔ سالی ءَ رند یہ ملک مستریں سیٹھ بی۔ منا نہ لگی۔ تو بلے برو بچاری۔ من نرواں نچارانی، ہم تو لوگا کے جستی کناں۔ پیری، تئی قرار ات کہ 6 ماہ سر اتکا، تو سرپد ئے نا؟ ما سرپدی ءَ سرپد اوں، بلے تو منا گیشتر وہد بداتے شر۔ نا، گیشتر نبی، ما زاناں تو ہچ جاہ ءَ نرسے۔ رسوں انشاءاللہ۔ تو و نیائے من دکان ءَ نچارئے۔ ما و زاناں تئی دکان ءَ ہچ مان نی، ما پرچی بیایاں؟ منی دل وشتر بی۔ شر، یک روچے کایاں تئی دکان ءِ چارگا، بلے منا نہ لگی تو شر بئے۔ ما شر بوں، تو بس منا دگہ یک سالے فرصت بدئے۔ ما کایاں دکان ءَ تئی ءَ چاراں، گڑا فیصلہ کناں۔ بس شر۔ ماشاءاللہ پیری، اے دکان تانا تئیگیں؟ جی آؤ، زانو دل مانگے اڈے مانی بکنے۔ اے نو ما تو جوست کو۔ تو تجارت چہ کجا سکے؟ سکگ نہ لوٹی۔ خدایا ہر کارے مردم طبیعتا گوں اڈ کتا۔ واجہ خدا یا ڈولے وتی بندے رزق وارینی۔ کمال انت تئی، بے بن مالا تئی یہ جگہ اتکا رستگئے۔ ماشاءاللہ کن، لہتے مردم سیاہ زبان انت، دعا کن من گیشتر بہ بی۔ چو کہ تو مان بستا ضرور ترا گیشتر بی۔ منی حیال تئی دپا انشاءاللہ نی۔ ترا مبارک بی وت دکان۔ پہ دل ستک بگو۔ دلانی حالا خدا سہیگیں۔ من گڑا رواں چیز میز دیروں، بلے منا ارزان حساب کن۔ شاگرد، او شاگرد، کجا ئے؟ بیا مشتریاں گیشین شاگرد۔ علیک سلام۔ پیری، تو مرچاں ٹہل ئے، مئے میتگ ءَ نیائے؟ منا فرصت نی بیایوں۔ ہو، من تئی دکان دیتہ، سک شلوک انت ماشاءاللہ۔ او دکان رش ایں، مرچی ما کاروالایی اوں داشتہ، تہنا نرسوں گوں۔ من ءَ تو مرچاں پہک بے حیال کتہ۔ تو شمشگ نہ بئے، بلے ہمش کہ منا فرصت نرسی۔ تئی آ وعدہ درو دروگ اتاں، تو گوشت پت ءَ راضی کناں، تئی گوما سیر کناں۔ پت کہ راضیگ نہ بی چتو کنوں؟ تئی دل ءَ بیتیں تو راضی کتگ ات۔ منی دل ءَ، بلے منا ترسی۔ چی واسطہ ترسے؟ من و جنی نیاں۔ دیہی نہ ئے، مرد کشی ئے۔ یکے ترا بگندی گوشی جنین چکی ئے۔ تو اے کسانیں عمرا دنیگا دو مرد سر گار کتا۔ ترا منی گوما سیر کنگی نہ، بہانہ کارئے۔ منی کار بازاں، منا چو زیت مرگی نہ انت۔ مات بیئے ہچ کس نہ ترینی۔ چو آؤ، بلے مردم پہ زور چارتا سیٹ مکن کہ اگاں منی مرگ نیاتکا من نمروں۔ گڑا تو گوما سیر نہ کنئے؟ اناں کہ منا انگہ زندگی کنگی ایں۔ بچار، منا زر مچ ایں۔ تو راست گوشئے؟ من پزور کرجی نہ آں، اگہ تو دگرے بگرئے، تئی مالا پہک گار کنت۔ تئی زر گڑا بازاں؟ سک بازاں۔ شر، من وت پتا راضی کنوں۔ بلے من گوں تو سیر نہ کناں۔ ہاں؟ پرچا سیر نہ کنئے؟ تو جاہ کئے مطلبی دوستی ئے۔ گڑا انگیں دوستی پہ مطلبی دوستی ایں؟ من بے عقلی نیاں۔ ادا و عقل و بے عقلی گپ نہ، مرد وترا ہر ڈولا گرگ لوٹی۔ من تئی دلا چارت، بلے من دیت ترا ہچ دلچسپی نے۔ مستر وت ئے، تو کہ راضی نہ ئے، منا وتی مٹ رسی۔ من گوں وتی مٹا سیر کناں۔ دو برا جنوزام بیتا انگا نازیں۔ پیر برا ترا۔ بچہ شاگرد، او شاگرد، کجا ئے؟ بیا اینگو۔ پیری تئی دکان سک شلوکیں۔ تو چتو زانئے؟ ما اتکا ہمودا گندا پادا ایر کنگا جاگہ نے۔ گڑا منا دگہ سالے فرصت دئے؟ ہو، ہو، ترا یک سالے موہیں۔ شر، من پہ مشتہ یہ دستگاہ بندیں لوگ کرا، دستگاہ ضرورتیں مشتہ یکے بندوں۔ لوگ و ہستیں، انی دستگاہاں بیل، فضول خرچی مکن۔ نا، من پہ یہ دو لوگ، یہ دوئیں لوگ چی باں؟ باندا سیر کنوں، بانورے کاروں۔ ما دستگاہ بندوں، یہ دوئیں لوگاں چی کنیں؟ بس شر ایں، اللہ تئی مالا برکت مان کنات۔ آمین یا اللہ، آمین۔ ہو، بلے منا دگہ گپے ہا۔ بگوشی، من پہ بگوشی۔ تو زر مرے جم کتا؟ من لوٹاں ترا سیر بدیاں۔ من پہ تو یبرے صبر کن، تئی دوئیں سال کٹ رندا سیر کنیں۔ ترا چیا اشتاپیں؟ سیر تورے رندا بکن۔ انی من بس ترا زامات کناں۔ گڑا برو ماتاپ گورا ہبر کن، بلی من گری۔ ماتاپا چے کنے؟ ماتاپا جنوزامے، ایشی پیسرا دو مرد گتا، ما تئی واسطہ جنے چکے در گیتکا۔ من پہ مقصد جنوزامی و جنے چکی نہ ایں۔ گڑا مقصد چی ایں؟ مقصد اش ایں کہ ماتاپ سرمایہ دارے، زری مچیں۔ اگاں آ روچی منا کمکی مکتیں، من یہ جاگہ نہ رستگتوں۔ اے منا دوست نبی۔ دوستی گپ نہ، من پہ زر گپ ایں۔ زن مہتاپ وتی زراں ترا داں؟ اگاں وتی زراں منا نہ دا، بلے چماں و زرے نہ لوٹی۔ تئی شریں مقصد چی ایں؟ من پہ مقصد و ظاہر ایں، ما یہ رد ایں گوں ہمائی زراں سیر کنوں، منا ہچ خرچ نبی۔ نہ بابا، یہ ردیں پکرے۔ نہ، یہ ردیں پکرے نہ، تو بس برو منی ہبرا کن۔ اگاں نہ منتی گڑا؟ آئی ءَ چہ خدا ءَ ہچ تو نہ منی۔ من نزاناں اے جاگہ منا ہچ دوست نبی۔ تو باز گوشئے، گڑا من زنگے جنانی، بلے مئے مردم راضی نہ آں۔ مردماں بیل، سیر منا کنگی ایں۔ مردم چی آں؟ ویل کن مردماں۔ آپے ورئے؟ ہو، بدئے آپے۔ منی چو مہتاب، تو چطور ئے؟ شگر برابر، تو چطور ئے ناکو دلاور؟ شگراں، شگراں۔ من چو مہتاب، من جستے ہا۔ چہ جستے؟ ما گندگ آیاں کہ پیری ءَ ترا سک دوست بی، باز تئی تعریفا داں۔ تو اگاں راضیگ بئے، من شمارا دوئیناں سیر دیاں۔ ناکو دلاور، من ہما تئی چک سک دوست بیت، بلے من باز مال لوٹاں۔ تو چنچو مال لوٹ ئے؟ باریں وتی حساب ءَ بگوش۔ من وت مالدارے آں، گڈا مال ہم باز لوٹاں۔ تو وتیگاں بگوش، اگاں مارا سجی ما دئیں، اگاں نہ سجی ما وتی راہ ءَ رویں۔ پھکو، پھکو، اے مئے حدے نہ ایں۔ نا بی بی، ما انچو دات نہ کنیں۔ گڑا تو چے گوشتہ؟ تئی چک ہنچو مپت جن رسیت؟ ما ہنچو گوشتہ، پرچا کہ منی چک واجہ مالے۔ شریں، ترا تئی چک مبارک بات۔ من ترا پیسرا گوشت کہ ما وتی راہ دیتا۔ من پت چطور ئے؟ جوڑ ئے، ڈاڈ ئے، وش ئے؟ شکر برابر۔ من پت تو مرچی ادا نشتگ ئے؟ او، ما ادا اتکگاں باغ سرا گواتے وراں۔ ادا باغ سرا وشیں گوات۔ تو بارے ماتاپ گوما گپ جا؟ ہو، من چو، بلے اے ماتاپ ہنچے ہڑکئی گے، ہمینچو مالی لوٹے کہ منی سر بان چکرگا لگے۔ پریشان مبی من پہ، یہ واقعی منی منوار بی۔ منا نہ لگی۔ نہ، نہ، من پہ، من دلجموں کہ یہ ماتاپ وت کئے پما۔ ما دگہ پر ایشی ءَ گما گپ نہ کناں۔ من پہ نی گپ ضرورت نہ، او وت کئے گپ۔ چتو بابا؟ انچو کہ مرچاں منی بات سک شریں من پہ۔ ہرچی بلوٹو من رسی، ماتاپ چی یے؟ نرئے لوگا؟ بنے، بنے، دمے ہاں، نہ تو ادا نشتگئے، ادا اشاں پہ وئی انگا کلونٹا نا و نیا تو بورئے۔ او، نائباں ورئے۔ او، نائباں ورئے۔ من کدن تی انتظار آیاں، بل تو گار ئے۔ ما کاروالائیں مردمی و مپتا نہ نشتگوں۔ ترا اگاں کارے ہستیں بگوا۔ بیا منی لوگا من و تو گپ جنیں۔ مرچی منا کار ہستیں، انشاءاللہ دگہ روچی۔ بیا من تی واسطہ چنگال اڈ کتا۔ منا چنگال وش نبی۔ ترا چے وش بی، من ہما پیمیں اڈ کناں۔ منا ہچ ورگ وش نبی۔ شریں، بیا بس گپ جنیں۔ گپ جنگ ہمشے منی پت آتکگا وتی حال دی۔ تو چو نکو کہ ما دگہ گپے بکنیں۔ شر یار روچے کایوں، وشیں نی وشیں من کارا وشیں۔ من باندا تی منتظراں نی وشیں۔ تو چے ورئے کاراں؟ من ورگا نیاتکگوں۔ وتی گپا بگو من راوں۔ منی گپ اش انت کہ منا تئی پتے ہبر قبول نیں۔ بلے مارا تئی ہبر قبول نیں۔ تو مال باز لوٹئے، تو مارا ڈاک جتہ، ما انچو دات نہ کنیں ماتاپ۔ شریں، ہرچی دات کنئے بدئے۔ انی اچ مارا ہچ نے۔ انی ما سک کنگلائیں۔ چہ تو ہچ نے، تئی کاروبار و شریں۔ او منی کار زر، سیر زر نیاں۔ گڑا ترا سیر زر کدی بی؟ نزاناں۔ شریں، بیا دگہ پیمی کنیں۔ من ترا زر بدل دیاں، تو سیر کن، رند منی زراں بدل بدئے۔ نہ، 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 ما بدل نہ کنوں۔ سیر پہ وام نبی ماتاپ، اناں چو نہ۔ گڑا تو چطور سیر کنئے؟ منا سیرا اشتاپ نہ۔ بلے منا اشتاپ، من لوٹاں تئی سیرا گوں وتی چماں بگنداں۔ ترا چیا اشتاپیں؟ اگہ ترا اشتاپیں گڑا منا زر بدے، من سیر کناں۔ ترا کہ چو اشتاپیں؟ چو و نبی۔ گڑا آ ڈولا و نبی۔ شریں، سادہیں سیرے بکن۔ سادہیں سیر و زر لوٹی۔ شریں، گونڈکی خرجا من وتی دیاں۔ تو کہ خرجا دے من سیر کنوں، پرچا سیر نہ کنوں؟ گڑا کدی سیر کنی؟ مئے سیر و بس ہمے نکاحی ایں، ہمے باند شپ نکاح بیں۔ تو منی دل وش کت کہ خدا تی دلا وش کناتیں۔ نی بیار چانگالاں، بیار من خنسا چانگال وریں، چانگال وریں؟ ہاں؟ او، چانگال واتی چو، بیار نی چانگالاں۔ ہاں، نا، ما اولا تو گوشتے ما خرجا دیں۔ اوشکا مارا تو رولینتا چوشیں، آئیں پتا رائے دیں، یہ آئے۔ واہ، چوشیں زانو۔ ہمے انی کارانی۔ منی چو لک توکا یکی۔ تو راست گوشئے، انی شریف زر ایں، تئی چوکا زر مچ ایں۔ منی چوک دانا ایں، بلے من اصلا پرچے وانگا سرپد نہ بی، بلے ہو، کاربار سک بلدیں۔ ہاو، تئی چوک کاربار سک بلدیں۔ منی چوک اے شہر مستریں سیٹیں، گیشتریں دکان منی چوک۔ سلام علیک۔ وعلیکم السلام۔ استاد مراد، تو چطور ئے؟ شکر برابر ہوں، اللہ پاک احسان ہے۔ استاد مزار چطور ایں؟ شکر اللہ پاک ہے۔ استاد مراد، تی پکار چچکیں؟ منی پکار 5 میلیون تومن ہے۔ گڑا تی گزارے بی؟ شکر اللہ پاک ہے، لاپ درک ہے۔ تو بیا منی منشی بی، ما ترا دو برابر تی پکارا دیوں۔ تو اور منا 10 میلیون تومن دے۔ اوے، انعام ترا دیوں۔ تماشی ہے وا۔ گڑا ہمے باندا بیا۔ استاد مزار، تو روچی چچو گرائے؟ روچی میلیون نی، میلیون نی 500 گرو ما۔ گڑا تو بیا منی شرکت ماشین نا اڈ کن، ما ترا دو برابر دیوں۔ انعام دے گڑا؟ انعام و ہستے، شما دوی منی استاد بیتے، شما انعام و دیوں، ما شما را نشمشوں۔ واہ اڑے پیری، تو واقعی منی نام برز کو۔ منی پت، تو اگاں پیسرا منا انچو کار بستیں، ما بارے چونت سال پیسر انی سیرتیں۔ تو مپت منی عمر چونت سال باریں برباد کنائیں۔ ما نزانت من شو۔ او منی پت، ما ہما زرنگ و لائقیں شاگرداں گندگا اوں کہ تچاں پہ حمالیا، بلے حمالی اوں نرسی۔ بلے ما تمبلیں شاگردے اتوں، بلے مرچی بچار، منی استاد منی گورا کارا آیاں۔ کمال ہے نا؟ ہو، ہو، کمال ہے تئی۔ ہو نا، انچیں۔